الله يميلو قال أبو الهيثم اندميلوت فكلمة الله أصله إله نو أصله آلهة كميلو يتوسد نو لمن الله سبحانه وتعالى من بلوال أصله إله نو بلوال أبو الهيثم ما سرجع درجت ما اتخذ الله من ولد وما كان معه من إله الله لجنال يازم كرسوم قار عندم إله النبرم إذا لذهب كل إله بما خلق إله نو أصله قالوا لا يكون إلها حتى يكون معبودا إله يميلو قال ترجمو معبود مالتنا نياتهم إله يميلون سيامي آيستهم معبود اسكم يهون درس معبود كهون معبود مالت يميملك مالت سلازي الله مالت تملاكي مالتنا تملاكي أملاك እንደምንለው ማለት ነው ስለዚህ አላህ ስንል ቀጥታ ጌታ ተመላኪያችን እምናመልከው የሱ ባሮች ይሆን የሚል ትርጉም ነው የሚይዘው ማለት ነው وحتى يكون لعباده لا يكون إلها حتى يكون معبودا معبود اسكم يهون درس وحتى يكون لعباده خالقا እንደገና ፈጣሪ እስከም ይሆን ድረስ ወራዚቀን ወሙደብራ ሲሳይ ሰጪ ነገራቶችን አስተናባሪ ቻይ የሆነ ጊዜ ብቻ ነው አላህ ሊባል የሚችለው ومن لم يكن كذلك فليس بإله እንደዚህ ያልሆነ ደግሞ ኢላህ የሚለው ስያሜ ሊሰጠው አይችልም حتى وإن عبد ظلما ነው የሚለው ዝም ብለው በበደል የማይገባው በግብ የማይገባው ሆኖ ቢያመልኩትና አምላካችን ቢሉት እንኳን አምላክነት ተገብቶት አይደለም ስለዚህ አላህ ሊባል አይገባውም ማለት አላህ የሚለው ቃል ማእሉህ ከሚለው የተወሰደ ኢላህ ከሚለው የተወሰደ ስለሆነ ስለዚህ ማዕቡድ ማለት ነው